ایسلاندی قارا تئل، ایسلاندی قیجاق تئللر. آغلور قارا مجرلر، سسلندی خانیم زینب، غساله الین ساخلا. زینب گؤزونو اؤپسون، اوندان کفنی. آلدین نه دئدیم؟ نییه زینب گؤزونو اؤپسون سونرا؟ چون ننه‌مین ده گؤزونه قان دوشموشدو. بو بالانین دا گؤزونه قان دوشوب. ائله او قارا مجره بوکنده بیردن گؤردولر الین آتدی ساچلارینا، لای لای ننه‌مه. لای ننه‌مه. لای لای. قوی بونو دئییم، باشیوا دولانیم سنین. باخارسان، گؤررسن، اؤزون وئریر تابوتون آلتینا بیری، اوندان او صاحب عزایا، الله رحمت ائله‌سین، الله رحمت ائله‌سین کی، صاحب عزا گؤره بو گلیبدی بونلارین تشییع جنازه‌سینه. و گناه دئییر هئچ، مستحبدیر، ثوابی ده وار. ایندی ایسته‌سن امام زمانا اؤزووو گؤرسده‌سن، آغا، من ده رقیه‌نین تشییع جنازه‌سینه گلمیشم. دئ گؤروم بیر لای لای ننه‌مه، لا. اللرینی قالخیز، یاپیش تابوتودا. لای لای.